أعوذ بالله من الشيطان اللعين الرجيم. بسم الله الرحمن الرحيم. الحمد لله رب العالمين، والصلاة والسلام على محمد وأهل بيته الطيبين الطاهرين، ولعنة الله على أعدائهم أجمعين من يومنا هذا إلى قيام يوم الدين. أما بعد، سامعان محترم کُن، دے چی ن٘تی درسی سلسلو روزی کفاری باری نُو گون چی نُو یود۔ چنانچہ مسئلہ نمبر 1653 نُو آیت اللہ سیستانی فیاقپو سی کسل بیونگید۔ اگر شوہر پو بیسی کھوری بُوسترِنگ پو لا یا بُوسترِنگ پو بیسی کھوری شوہر پو لا جماع علاوہ یا روزہ چقپا یودپی، روزہ باطل بیا یودپی چیز چِگی کھہ مجبور بیک۔ دے وخ پِنگ نُو کھونگ نِ٘یسکوے نہ گو بی کھہ سہ کفارہ واجب مین۔ یعنی کھونگ نِ٘یسکوے نہ گو بی کھوانگ سہ کفارہ واجب گوا مید۔ مسئلہ نمبر 1654 نُو کسل بیونگید کہ دے سُو چِکپو کہ کھو سفر یا بیماری وجہ سی کھہ روزہ دُوکپا مہ دُوک۔ دے سُو چِکپو بیسی کھوری روزہ یودپا یودپی دے بُوسترِنگ پو لا جماع بیا یودپو بی کھہ مجبور بیا ینما مید۔ لیکن اگر کھو سی مجبور بیک، دے وخ پِنگ نُو کفارو دے سُو چِکپو بی کھہ، دے بُوژھو بی کھہ واجب مین۔ یعنی کھوے کھہ کفارہ واجب گوا مید۔ مسئلہ نمبر 1655 نُو کسل بیونگید۔ ضروری اِن کہ انسان کفارہ مِنما یودپو بی نُو کوتاہی مہ بیوس۔ لیکن فوری طور پر شوخمو بیاسے کفارہ مِنما یودپو سہ ضروری مین۔ مسئلہ نمبر 1656 نُو کسل بیونگید۔ اگر گا سُو چِگی کھہ کفارہ واجب دُوکتُوک اور کھو سی کئی سال تک، سال چِک کھئِک تک کفارو مہ اِن، دے وخ پِنگ نُو کفارو بی نُو چنگ اضافے مہ گوا یودپِن۔ مسئلہ نمبر 1657 نُو کسل بیونگید۔ دے سُو چِکپو بی کھہ کہ یق چِگی کفاری طوری کھہ 60 فقیر کُن لا زچس مِنما یودپو ضروری دُوکتُوک۔ اگر 60 فقیر موجود دُوکتُوک، دے وخ پِنگ نُو کھو سی دیو بیا ینما مید کہ کفارو یا حساب پو مِنما، لیکن فقیر کُنی تعداد پو کم بیا۔ دیو بیا اِن مید۔ مثلاً 30 فقیر لا، 30 فقیر کُنی شرا نہ ہر ایک فقیر لا دو مُد طعام مِنما یودپو مِنے نہ یو بی کھہ اکتفا بیا۔ گوانہ دیو بیا ینما مید۔ ہاں، دو بیا ینید کہ دے فقیر پو بی ننگی افرادی شرا نہ ہر ایگی فری چاہے دے فرد پو ننگی، دے فرد پو ژھونژے بلبِس کھوانگ اِن نہ سی، ژھونژے یود نہ سی، ایک مُد، یعنی مُد چِک دے فقیر پو لا دو بے حسابی کھہ مِن۔ اور دے فقیر پو بی سی کھوری ننگ نمیونگی وکالتی نُو یا دے ژھونژے یودپی دی صورت پو بی نُو، مثلاً کھوے ننگ نُو ژھونژے بلبِس یود نہ دے صورت پو بی نُو دون٘ی ولایتی نُو کھو سی قبول بیس۔ اور اگر کھو لا 60 فقیر کھوانگ مہ تھوب، بلکہ مثلاً صرف 30 فقیر کھو لا تھوبتُوک، دے وخ پِنگ نُو کھو سی ہر ایک فقیر لا دو مُد طعام مِنما ینید۔ مُد نِ٘یس ہر ایک فقیر لا دے وخ پِنگ نُو مِنما ینید۔ البتہ دی صورت پو بی نُو احتیاط واجب پی بنا یقسے ضروری اِن کہ نامی سہ ممکن سونگ نہ دے وخ پِنگ نُو یا 30 فقیر لا مُد رے رے مِن۔ یعنی ممکن سونگفا یودپی دے صورت پو بی نُو یا 30 فقیر لا مُد رے رے مِنما یودپو احتیاط واجب پی بنا یقسے ضروری اِن۔ مسئلہ نمبر 1658 نُو کسل بیونگید۔ دے سُو چِکپو کہ کھو رمضانی روزی قضا بیک۔ رمضانی روزی قضا دُوکتُوک۔ اگر کھو ظہری لزا لا جان بوجھ کر گا دینے لس چی ملی نُو کھیونگنُوک کہ دے لس پو بی روزہ باطل بیری۔ یعنی کھو سی رمضانی روزی قضا یودپی وخ پِنگ نُو ظہری لزا لا مِن عمداً کھو سی روزہ چقپا یودپی دینے روزہ باطل بیا یودپی چیز چی ملینگ نو کھیونگنوک۔ دے وخ پو بینگ نو ضروری اِن کہ 10 فقیر لا فرداً فرداً مد طعام کھانا مِن۔ اور اگر کھو لا دی 10 فقیر پو لا فرداً فرداً مد طعام مِنما یودپو مہ ین زیرس نارے نہ، دے وخ پِنگ نو 3 دن روزہ دوک۔ وصلى الله على محمد وآل محمد. اللهم صل على محمد وآل محمد وعجل فرجهم.